السلام علیکم دوستو، خیریت ہے؟ ٹھیک ہو؟ میں امید کرنا تساں سب دوست خیریت نال ہوسو۔ ساݙے چینل کوں، ویڈیو شروع کرݨ کنے پہلے میں تہاکوں ݙسا ݙیواں، ساݙے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، دوستیں نوں شیئر کرو۔ تہاݙے کوئی پیسے نہیں لڳدے، اینکوں سبسکرائب لازمی کیتا کرو۔ اوں توں بعد میں تہاکوں ڄلیندا پیاں پچادھ بھٹی والے علاقے، انہاں علاقے دا تہاکوں وزٹ کرویندا ڄلساں۔ انشاءاللہ تساں ساݙے نال رہسو، اساں تہاݙے نال رہسوں۔ بھائی دوستو، اے میں تہاکوں ݙکھائیندا پیاں، اے اتھاں ہے نلکا، سرکاری نلکا ملیا ہا کہیں دور دے وچ، لیکن اے وی ہݨ ختم تھی چکے۔ باقی ایں ایریا دے وچ بور ہن سہی کتھائیں کتھائیں، لیکن اتنی کوئی نہیں۔ تے اے نلکا اے ہی ہے، ٹھیک ہے۔ اے گودا بالکل بہترین چلدا چلدا ہا، پاݨی پیندے ہن لوک، اساں آپ ہی اتھوں پاݨی پیندے ہاسے، لیکن اے ہݨ ختم تھی ڳئے۔ ایکوں بھن سٹے نے، اے کھاݙا ہا ایندا، اتھاں اے سارا بھن سٹے نے، کھال ڳیا پیا۔ اچھا ݙیکھوں سہی، گیڑوں سہی، متاں ہو سڳدے اے کائنا پاݨی تقریباً۔ اے ختم ہے خان صاحب، ݙیہدے پیو۔ ایندا وچ غاز میرے خیال ہے ترٹا پیا، پتہ نہیں کیا تھیا پیا۔ اوں توں بعد اے میرے پچھلے پاسے بور ہے سہی، ہے بند، اے ٻہوں پرے۔ لیکن اے رقبے بہترین ہن۔ ایندے واسطے اساں تہاکوں اے دوستیں کوں آکھسوں، تساں اپیل کرو اے وزیر اعظم پاکستان کوں تے ایں علاقے دا وزٹ کرے، ݙیکھے اتھاں بجلی کائنی، پاݨی کائنی، بالکل پسماندہ علاقہ ہے۔ کݙہیں بارش تھئی تے اتھاں آبادی تھیندی ہے، نہ تے بالکل کوئی شے کائنی۔ وزیر اعلیٰ عثمان بزدار صاحب کوں اپیل کریسوں، او وی ایندا وزٹ کرے ساݙے علاقے دا، ٹھیک ہے۔ لیکن ہے تے راجن پور نال علاقہ رلدا پیا، ضلع راجن پور دے وچ، ٹھیک ہے دوستو۔ اے ایہو ہی ہے ماحول سارا اتھوں دا زبردست، لیکن رقبے زبردست ہن۔ فصل وی اگر بارش تھی پوے تو بہترین تھیندن۔ اچھا بھائی دوستو، اے تہاکوں میں ݙسا ݙیواں، اے ہے تلائی۔ ایندے وچ پاݨی بندے ہی پیندن تے اپݨا مال شال ہی اتھائیں پی لیندن۔ ہݨ تو کشے کائنی، بارش کیونکہ کتنی عرصہ تھی ڳئے کائنی تھئی۔ اے تلائی ہے وے، جیکوں باطل والی تلائی آہدن، ٹھیک ہے۔ اے اگر بارش تھئی تو ونڄ پاݨی ایندے وچ کٹھا تھیندے، پٹیاں شٹیاں وائے ہوندین، پچھے لوک پاݨی وی پیندن تے مال وی اتھائیں پیندن۔ مقصد اے استعمال سارا پاݨی ایہو ہکو ہی تھیندے۔ اے ݙیہدے پئے ہو، اے تلائی ہے، ایندے چودھار ایویں لٹھ ولی پئی ہے، وݙی لٹھ، ٹھیک ہے۔ اے ہی وے پاݨی، باطل والی تلائی مشہور ہے۔ ایندے وچ پاݨی جیلے کٹھا تھیندے پئی، 2 مہینے، 2.5 مہینے پاݨی اے تانگھ ویندے۔ اوکے۔ اچھا دوستو، اساں پہنچ چکے ہیں پچادھ، جیڑھا تہاکوں ݙسیا ہاسے اوں جا دے اتے۔ اے کوٹھا ہے سامݨے ݙیہدے پئے وے۔ اے لیکن اتھاں آبادی کائنی، اگر بارش تھیندی ہے تو اوندے نال آبادی تھیندی ہے، رنی، اسوں، سرم، ٻاجھری، جوار، اے چیزاں تھیندین۔ زمیناں بالکل زبردست ہن، سوہݨیاں زمیناں ہن، ݙیہدے پئے ہوسو۔ اے بالکل زبردست زمیناں ہن، لیکن اتھاں بور ہن، ٹربائناں تھیندین، 300، 400 فٹ دے اتے پاݨی ہے۔ ٻہوں ہی جھکا ہے، کئی بور کامیاب تھیندن تے کئی ختم تھی ویندن، فیل تھی ویندن، لیکن ہݨ وی ہن صحیح چلدے پئن۔ اوں توں بعد اے ٻہوں پسماندہ علاقہ، بحرانی علاقہ ہے، مقصد ہے اے کوٹھا بݨیا کھڑے وے، کچا، زبردست، بہترین بݨیا کھڑے۔ ایں زمین دے لحاظ نال مقصد ہے ٻاہر دے علاقے نال اے کوٹھا بہترین، زبردست کوٹھا بݨیا کھڑے۔ اچھا، اوں توں بعد اے زمیناں تہاکوں میں ݙکھیندا پیاں، بالکل صاف ستھریاں، بہترین۔ لیکن اے ایویں جیویں تہاکوں ݙسیندا پیاں، بارش اگر تھئی تے آبادیاں تھیندیاں، اوندے نال آبادی وی تھیندی ہے، بارش نہ تھئی تے آبادی وی کوئی نہیں تھیندی۔ نہ آندی ہے۔ کجھ عرصہ پہلے تقریباً، جیندے وچوں 10، 15 سال گزر چکن، او وی ولا کائنی آیا پاݨی۔ اتے پہاڑیں دے نال شاخ نال اتھاں اتھاں پاݨی آبادی کریندا پئے۔ تلے جیڑھی نہ زیادتی کائنی آئی، جیڑھی اے تک پہنچے۔ ٻہوں دور ہے اتھوں کولوں، او ایں حساب دے نال اے ختم تھی ڳئے۔ نئیں ختم تھی ڳئی ہے تے وہال ہی ختم تھی ڳئے۔ اے کوٹھا ہی ہے ساݙا مقصد ہے۔ زبردست، بہترین ماحول، زبردست ہے بالکل۔ تہاکوں اساں آکھیا بھئی اساں تہاکوں پچادھ دا وزٹ کرویسوں، ٹھیک ہے۔ اے ہی ہے۔ اے دوست ہن ساݙے، اتھیں کوئی مال ٹکائی پن، لیکن او ہن کائنا، کݙاہیں مال چھیڑ ڳئن، کوئی کائنی۔ اوں توں بعد اساں اتھیں پہنچ ڳیوں، اے تہاکوں ݙکھیندے پیوں۔ ٹھیک ہے دوستو، ولا اڳوں تے وی کتھیں تہاکوں وزٹ کرویسوں ایں علاقے دا۔ علاقہ زبردست ہے، لیکن ہے جیویں تہاکوں ݙسایا سے، بارش ایویں تھیندی ہے، موسم دے لحاظ نال جیلے ساوݨ مہینے بارش تھیندی ہے، اوندے نال بھی آبادی وی تھیندی ہے۔ چنڳی زور دی بارش تھی پوے، پچھے رڑھیں تھی ویندین۔ ولا ہک بارش اتے پئے ونڄے، انہاں رڑھیں دے اتے توں پچھے پک ویندین جواریں ٻاجھریاں، مقصد ہے۔ ٹھیک ہے دوستو، ولا ڄلدے ہیں اڳوں تے۔ اچھا بھائی دوستو، اڄ دی ویڈیو دی کریندے پئے ہیں اتھیں اینڈ۔ ویڈیو انشاءاللہ تہاکوں ٻہوں پسند ہوسی۔ ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو تے نال شیئر کریسو، گھنٹی دا بٹن ہے او ضرور مریسو، ٹھیک ہے۔ کل ولا نویں ویڈیو دے نال حاضر تھیسوں۔ اللہ حافظ۔